السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى آله وصحبه ومن اقتدي بهديه الي يوم الدين اما بعد فقال الله تعالي في القرآن الڪريم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. جيئن توهان اعلان ۾ ٻڌي چڪا، منهنجي اڄوڪي تقرير جو موضوع آهي شان صحابه يا عظمت صحابه. انهي موضوع کي اڳتي وڌائڻ کان اڳ ۾ ضروري آهي ته پهريائين انهي شيء جو تعين ڪجي ته صحابي چئبو ڪنهن کي آهي. جيستائين اسان صحابي جي معنيٰ نه سمجهنداسون، اسان صحابه ڪرام رضي الله عنهم جو شان به سڃاڻي نه ٿا سگهون. صحابي ڪنهن کي چئبو آهي؟ ڪافي علماء ڪرام انهن ان جي تشريح ڪئي آهي، پر جنهن تشريح کي تقريباً امت قبول ڪيو آهي، اها تشريح آهي عظيم محدث جنهن صحيح بخاري جي عظيم شرح لکي فتح الباري جي نالي سان، حافظ ابن حجر رحمه الله پنهنجي ڪتاب الاصابه جي اندر جيڪا تشريح ڪئي آهي، تقريباً امت ان کي قبول ڪيو آهي. حافظ صاحب جيڪا تشريح ڪئي آهي صحابي جي لفظ جي، ان جا لفظ آهن، من لقي النبي صلي الله عليه وسلم مؤمنا به ومات علي الاسلام. تشريح مختصر آهي، پر جيڪڏهن غور ڪندؤ انهن چند الفاظ ۾ حافظ صاحب ڪيترن باطل فرقن ۽ باطل عقائد جو رد ڪري ڇڏيو آهي. حافظ صاحب چوي ٿو، صحابي ان کي چئبو آهي، جنهن الله جي نبي سان ملاقات ڪئي ايمان جي حالت ۾. معلوم ٿيو جنهن ڪفر جي حالت ۾ ملاقات ڪئي اهو صحابي ناهي. جنهن نفاق يا منافقت جي حالت ۾ ملاقات ڪئي اهو به صحابي ناهي. ڇو ته الله تعاليٰ خود فرمائي ٿو منافقين جي باري ۾ وما هم بمؤمنين اهي هرگز مؤمن ناهن. هرگز مؤمن ناهن. ڀلي بلڪه منافق ڪافر کان به بڇڙو ۽ بدتر ته ڪافر به صحابي ٿي نٿو سگهي، منافق به صحابي ٿي نٿو سگهي. صحابي اهو آهي جنهن الله جي نبي سان ايمان جي حالت ۾ ملاقات ڪئي. ۽ ٻيو شرط ومات علي الاسلام ان جو موت ٿيو اسلام جي حالت ۾. معلوم ٿيو مرتد صحابي ٿي نٿو سگهي. جيڪي چون ٿا نه صحابه نعوذ بالله الله جي نبي کان پوء مرتد ٿي ويا سواء تن جي، انهن جي دعويٰ ئي بي بنياد ۽ ڪوڙي آهي. ڇو جيڪو مرتد ٿي وڃي ان جو اسلام تي موت ٿيو ئي ڪونه. جيڪو دين کان ڦري وڃي اهو ته مسلمان ئي ڪونهي. هتي شرط ڪهڙو آهي؟ جنهن جو موت اسلام تي ٿئي، الله جي رسول سان ايمان جي حالت ۾ ملاقات ڪري، اهو آهي صحابي. ماڻهن لکي ڇڏيو آهي. پنهنجن ڪتابن ۾ 14 حوالا مون وٽ موجود آهن. 14 حوالا. هڪڙو حوالو پڙهي ٻڌايان ٿو، الاصول من الڪافي مان لکي ٿو، ڪان الناس اهل الردة بعد النبي صلي الله عليه وسلم الا من ثلاث، چوي ٿو الله جي نبي جي وفات کان پوء ماڻهو اهي صحابه مرتد ٿي ويا سواء ٽن ڄڻن جي. مقداد بن اسود، ابوذر غفاري، سلمان فارسي، ٽن کي. هر مرتد ٿي ويا ٽن کان سواء 14 ڪتابن جا حوالا. آئون توهان کان هڪڙو عام فهم سوال ڪريان ٿو. الله تعاليٰ نبي کي موڪليو ان جو فرض منصبي ڪهڙو آهي؟ قرآن ۾ الله تعاليٰ فرمايو. ماڻهن جو تزڪيو ٿيو. هي ته قرآن تي به الزام آهي، الله جي رسول تي به الزام آهي. آئون هڪڙو سادو مثال ڏئي وري توهان کي سمجهايان ٿو. هڪڙي ڪلاس ۾ 100 شاگرد آهن، امتحان ٿئي ٿو، 97 فيل ٿين ٿا، ٽي ڄڻا پاس ٿين ٿا. هاڻي ماڻهن جا تبصرا ڇا هوندا؟ شاگردن جي باري ۾، استاد جي باري ۾. ڪي ماڻهو تبصرو ڪندا ته بابا شاگردن ۾ حال ئي ڪونهي. 97 فيل ٿي ويا. 97 ڪامياب ڪونه ٿيا. ۽ ڪو وري تبصرو ڪندو ته بابا لڳي ٿو ته استاد به صحيح ڪونهي. جو صحيح تعليم انهن کي ڪونه ڏنائين. تنهن جي ڪري پاس ڪونه ٿيا. ته جڏهن ڪو ماڻهو اهو الزام هڻي ته الله جي رسول صلي الله عليه وسلم زندگي جي اندر يا بعد ۾ ٽن کان سواء هر مرتد ٿي ويا، مون کي ٻڌايو ته پوء الله جي نبي انهن جو تزڪيو ڪيئن ڪيو؟ اهو ته پياري پيغمبر تي بهتان ۽ الزام آهي ۽ صحابه تي به الزام آهي. حالانڪه قرآن ڇا فرمايو؟ اڏيرو لال وارو اڄ غور سان ٻڌجو. انشاء الله شڪوڪ ۽ شبهات دور ٿي ويندا هليا. سوره توبه قرآن جي اها سورت آهي جيڪا 9 هجري ۾ نازل ٿي. الله جي پياري پيغمبر جي وفات کان تقريباً ڏيڍ يا پوڻا سال، ٻه سال اڳ ۾، بلڪه بخاري ۽ مسلم جي روايت آهي ته جيڪا سورت آخر ۾ نازل ٿي آهي اها سوره توبه آهي. بخاري مسلم جي حديث آهي ۽ ان جي آيت نمبر 100 آئون پڙهان ٿو. آيت نمبر 100 نمبر به ياد ڪريو. سوره توبه جي آيت آخري سورت نازل ٿيڻ واري. فرمائي والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه. فرمائي جن مهاجرين ۽ انصار منجهان اسلام قبول ڪرڻ ۾ سبقت ڪئي، اڳرائي ڪئي، پهرين مسلمان ٿيا. مهاجرن منجهان يا انصار مان جيڪي پهريائين مسلمان ٿيا، سبقت ڪيائون، اڳرائي ڪيائون ۽ جن انهن جي احسان سان پيروي ڪئي، الله فرمائي ٿو، الله انهن کان راضي ٿي چڪو، اهي الله کان راضي ٿي چڪا. سوره توبه جي آيت نمبر 100 ٺيڪ. هاڻي الله تعالي انهي ۾ صحابه ڪرام جي لاء مون کي ٻڌايو سابقون الاولون ۾ ابوبڪر صديق به آهي، عمر بن خطاب به آهي، عثمان بن عفان آهي، علي بن ابي طالب آهي، سعد بن ابي وقاص آهي، عبدالرحمان بن عوف آهي، سيدنا بلال آهي. وڏا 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 انصار صحابه سعد بن عباده، سعد بن معاذ، وڏا وڏا صحابه شامل آهن، پر هي ته مهاجرين آهن جن شروع جي اندر اسلام کي قبول ڪيو. الله ڇا ٿو فرمائي؟ الله انهن کان راضي ٿي چڪو. اهي الله کان راضي ٿي چڪا. هاڻ هڪڙو منهنجو قرض آهي. اهو قرض نوٽ ڪريو ۽ جيڪي ماڻهو صحابه کي گهٽ وڌ ڳالهائين ٿا انهن کان سوال ڪيو ڪنهن ۾ جرئت آهي جو جواب ڏئي سگهي. اهو سوال ڪهڙو؟ ته سوره توبه کان پوء اسان کي هڪ آيت ڏيکاريو جنهن ۾ الله صحابه ڪرام تي ناراض ٿيو هجي، پنهنجي ناراضگي جو رب اظهار ڪيو هجي، سوره توبه کان پوء هڪڙي آيت اسان کي ڏيکاريو. هڪ آيت اسان کي ڏيکاريو ته الله انهي آيت کان پوء ڪنهن آيت ۾ صحابه ڪرام تي ناراض ٿيو هجي، ڪاوڙيو هجي، پنهنجي ناراضگي جو اظهار ڪيو هجيس. ولن تفعلوا ڪنهن جي جرئت ناهي جو ڏيکاري سگهي، ڪنهن جي طاقت ناهي جو ڏيکاري سگهي. هي نون هجري ۾ سورت نازل ٿي، الله تعالي سڀني صحابه جي لاء مهاجرين هجن، انصار هجن، انهن جي لاء دائمي رضامندي جو اعلان ڪري ڇڏيو. ۽ ٻيو نقطو به نوٽ ڪندا هلو، رب جڏهن ڪنهن کان راضي ٿيندو آهي، اسين به راضي ٿيندا آهيون، وڏو فرق آهي. اهو نقطو به نوٽ ڪريو، تمام اهم نقطو آهي. توهان جي رضامندي، منهنجي رضامندي، رب جي رضامندي ۾ وڏو فرق آ. آئون اڄ توهان کان راضي آهيان، سڀاڻي ناراض ٿي سگهان ٿو، ڇو ته مون کي خبر ناهي سڀاڻي توهان ڇا ڪندؤ. توهين اڄ مون کان راضي آهيو، سڀاڻي ناراض ٿي سگهو ٿا، ڇو توهان کي معلوم ناهي ته سڀاڻي آئون ڇا ڪندس. پر الله جڏهن رضامندي جو اعلان ڪري ٿو، اهو ڄاڻي ٿو ته صحابه مرڻ گهڙي تائين دين اسلام تي قائم رهندا، ڇو ته الله کي مستقبل جي به ڄاڻ آهي ۽ جيڪڏهن ڪو چوي ته الله کي مستقبل جي ڄاڻ ناهي، اهو ڪافر آهي. علماء جو ڪو به اختلاف ناهي. ان الله جي صفت علم تي حملو ڪيو آهي. يعلم ما بين ايديهم وما خلفهم انهن جي اڳيان به ڄاڻي ٿو پويان به ڄاڻي ٿو. ان کي مستقبل جي به ڄاڻ آهي. جيڪڏهن توهان چئو ته الله کي مستقبل جي ڄاڻ ڪونهي، نعوذ بالله، توهان الله ڏانهن نقص جي نسبت ڪري ڇڏي. رب ڏانهن توهان نقص منسوب ڪري ڇڏيو، اهو رب ڪهڙو جنهن کي مستقبل جي ڄاڻ نه هجي؟ اهو ته ڪفر آهي. جڏهن رب چوي ٿو راضي ٿي چڪو آهيان، معنيٰ اهي صحابه مرڻ گهڙي تائين دين تي قائم رهندا. کوليو قرآن. فرمائي واذا جاءک الذين يؤمنون بآياتنا فقل سلام عليڪم الله اڪبر قرآن سڄو ڀريو پيو صحابه جي شان سان. پيغمبر جڏهن تو وٽ اهي ماڻهو اچن ڪهڙا يؤمنون بآياتنا جيڪي اسان جي آيتن تي ايمان آڻين ٿا، فقل سلام عليڪم، تون چئو توهان تي سلامتي هجي. الله جي رسول وٽ ڪير ٿي آيا؟ ڀئي ڪير ٿي آيا پيغمبر جي خدمت ۾ صحابه. تنهنجو نظريو وٺان ٽي ڄڻا، صرف ٽي ڄڻا آيا. جيڪي صحابه الله جي رسول وٽ هلي آيا، الله ڇا ٿو فرمائي، جيڪي اسان جي آيتن تي ايمان رکن ٿا، تون چئو، الله حڪم پيو ڪري، توهان تي سلامتي هجي. ۽ ٻي جڳهه تي ڇا فرمايائين؟ هي قرآن جيڪا شروع ۾ مون آيت پڙهي سورة توبه جي آيت جو حصو، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا الله تعاليٰ فرمائي ٿو ٻين ماڻهن جي باري ۾ توهان جيڪڏهن ايمان آڻيندو جي صحابه ايمان آندو آهي پوء توهان هدايت وارا ٿيندو جي صحابه ايمان آندو آهي. جڏهن ان طريقي مطابق توهان ايمان آڻيندو، توهان هدايت وارا ٿيندو. معنيٰ صحابه جو ايمان رب العالمين چوي ٿو معياري ايمان آهي، اسٽينڊرڊ ايمان آهي. معيار ڏسڻو آهي ايمان جو، صحابه کي ڏسو. اچو هاڻ صحابه جو عقيدو به چيڪ ڪريون. ۽ پوء ڏسون ته پاڻ صحابه جي عقيدي مطابق عقيدو رکون ٿا. ڀئي ايمان ۾ سڀ کان پهرين ته عقيدو آهي نه، سڀ کان پهرين عقيدو آهي، عمل بعد ۾ آهن. بار بار اها ڳالهه بيان ڪندو آهيان، ياد رکو سڀ کان پهرين عقيدو آهي، عقيدو توهان جو شرڪ آهي، عقيدو توهان جو بدعي آهي، توهان جا عمل تباهه ۽ برباد آهن، الله ڪڏهن اجر ڪونه ڏيندو، دين اسلام سڀ کان وڌيڪ اهميت عقيدي کي ڏني آهي، نوح عليه السلام ساڍا 900 سال اهو عقيدو ۽ توحيد بيان ڪندو رهيو. الله جي نبي 13 سال مڪي ۾ اهو عقيدو بيان ڪيو آهي. اچو ڏسو صحابه جو عقيدو ڇا هو ۽ ويهي ڀيٽ ڪريو توهان جو عقيدو اهو آهي. قرآن ۾ رب العالمين ستن جاين تي فرمايو. الله عرش تي مشتمل آهي. هڪ جڳهه تي ڇا فرمائين؟ الرحمٰن علی العرش استوی، رحمان عرش تي مستوي آهي. ست آيتون قرآن ۾ مستوي جي معنيٰ ڇا آهي؟ لغوي معنيٰ بلند ٿيڻ، مٿانهون ٿيڻ، ارتفاع، فلاح، مٿانهون ٿيڻ، بلند ٿيڻ. جي تابعين تشريح ڪئي آهي، امام بخاري آندو آهي پنهنجي صحيح جي اندر، الله بلند ٿيو عرش تي، اها رب جي صفت آهي، اسان جو ايمان آهي، ڪهڙي طريقي سان ٿيو نه مون کي خبر آهي نه توهان کي، نه الله ٻڌايو اسان کي، نه الله جي رسول ٻڌايو، ضروري هجي ها ته اسان کي ٻڌائيندا، اسان جو ايمان. امام مالڪ ويٺو آهي، هڪڙو ماڻهو هلي آيو. ڏسو اسان جي اسلاف جي غيرت عقيدي ۾ اڄ اسان مان گهڻا معاف ڪجو عقيدي جي غيرت وڃائيندا وڃون. اهل بدعت سان ياريون، محبتون، انهن جي مجلسن ۾ شرڪتون، شرڪيا ميلا لڳن تن ۾ اسان جي شرڪت، جتي بي حيائي سرگرم، جتي سجدا آهن، غير الله کان دعائون آهن، غير الله جو نذر و نياز آهي، اسين اتي وڃون ٿا هٿي ڏيڻ جي لاء. ظلم ڪونهي؟ وئي ڀيٽ ڪريو. الله اڪبر، الله تعالي عرش تي مستوي آهي. پياري پيغمبر جون حديثون، صحابه جو اجماع آهي ان ڳالهه تي. پهرين توهان کي ٻڌايان قرآن ڪريم جي آيت پڙهيم. الله تعالي عرش تي مستوي آهي ۽ ڪهڙي طريقي سان آهي اسان کي ڪيفيت معلوم نه آهي. امام مالڪ جو واقعو پيو ٻڌايم، پاڻ ويٺو آهي هڪڙو ماڻهو هلي آيو، چوڻ لڳو ته امام صاحب مون کي ٻڌايو ته الله عرش تي مستوي آهي، جي قرآن ۾ به الله تعالي ذڪر فرمايو آهي، پر ڪهڙي طريقي سان؟ ڪيف؟ مستوي آهي پر ڪهڙي طريقي سان؟ هڪڙو منهنجو نقطو ياد رکجو، الله جون جيڪي به صفتون آهن، ان جي ڪيفيت پاڻ کي معلوم ناهي. الله دنياوي آسمان تي نازل ٿئي ٿو، ايمان آهي، ڪيفيت معلوم ڪونهي. الله جو چهرو آهي، ايمان آهي، ڪيفيت معلوم ڪونهي. الله جا ٻه هٿ آهن، ايمان آهي، ڪيفيت معلوم ڪونهي. الله قيامت تي ڏينهن ايندو، ايمان آهي، ڪيفيت معلوم ڪونهي. جيڪي به صفتون آهن، ڪيفيت معلوم ناهي ڇو؟ امام ابن تيميه عظيم ڳالهه ڪئي. امام صاحب کان ڪنهن ماڻهو پڇيو سائين ڪيفيت ڇو معلوم ڪونهي؟ امام صاحب ان کان پڇيو توکي رب جي ذات جي ڪيفيت معلوم آهي ته رب ڪيئن آهي؟ مون کي ٻڌاء رب جي ذات جي ڪيفيت توکي معلوم آهي؟ ان چيو سائين مون کي معلوم ڪونهي. چي الله جا ٻانها ته صفات ذات جي تابع هونديون آهن، جڏهن ذات جي ڪيفيت معلوم ڪونهي صفات جي ڪيفيت ڪيئن معلوم ٿيندي؟ ڪيئن معلوم ٿيندي؟ امام مالڪ کان سوال ڪيائين. الله اڪبر ڪو معمولي سوال ڪونهي، عقيدي جو سوال آهي، الله تعاليٰ جي باري ۾ آهي، ڪيئن عرش تي مستوي آهي؟ امام صاحب پنهنجو ڪنڌ هيٺ ڪري ڇڏيو. راوي چوي ٿو، امام صاحب پگهر ۾ شرابور ٿي ويو، جسم تي، چهري تي پگهر ئي پگهر هجي. ڏسو ڪيترو ٽينشن ورتائين. پگهر تڏهن ماڻهو کي ٿيندو آهي نه. ته هن الله جي باري ۾ سوال ڪري ڇڏيو. ڪيفيت ۾ پڇي مون کان. ٿورڙي دير کان پوء مٿو مٿي ڪيائين، چي الاستواء معلوم والڪيف مجهول والايمان به واجب والسؤال عنه بدعة. چي ڳالهه ٻڌ، الله عرش تي مستوي اسان جو ايمان آهي، ڪيفيت اسان کي خبر ڪونهي، نه الله ٻڌائي نه الله جي رسول ٻڌائي، ان تي ايمان رکڻ واجب آهي، ان جي باري ۾ سوال ڪرڻ بدعت آهي. ماڻهن کي سڏيائين چي اخرجوه، ڪڍوس ٻاهر، انت صاحب بدعت، تون بدعتي آهين. هي اسان جا صحافني غيرت، ڪڍوس ٻاهر. هن الله جي باري ۾ سوال ڪيو آهي، صفت جي باري ۾ الله جي ڪيفيت معلوم ڪرڻ ٿو چاهي، تون بدعتي آهين، ڪڍوس ٻاهر. الله اڪبر. هاڻي اچو ان مسئلي تي، قرآن، الله جي رسول جي حديثون آهن. هڪڙي حديث توهان کي ٻڌائيندو هلان. حديث آهي صحيح بخاري جي ته رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، الله تعالي مخلوق جي تقدير لوح محفوظ ۾ لکي آهي، لکي ڇڏي آهي الله آسمان زمين تخليق کان 50,000 سال اڳ ۾. ڪتب في ڪتاب، رب تقدير لکي آهي ان ڪتاب ۾ لوح محفوظ ۾، وهو فهو عنده، لفظ ٻڌندا هلو صحيح بخاري جا ۽ ڪو جواب ڏي ته ٻجانس، فهو عنده، اهو ڪتاب الله وٽ آهي، فوق العرش، عرش مٿي، عرش تي. هاڻي ڏي جواب، تون چوين ٿو الله هر جاء تي موجود آهي. ذاتي لحاظ کان صحيح بخاري جي حديث پاڻ سڳورا فرمائن ٿا، اهو ڪتاب الله وٽ آهي، عرش مٿي آهي. هي الله جي رسول جو فرمان. اچو صحابه ڏانهن. هو ته وڏا نعرا لڳندا آهن صحابه جي محبت يا عقيدو ڇو قبول ڪونهي. آئون انهي عظيم صحابي جو حوالو پيش ڪريان پيو، جنهن جي باري ۾ در مختار ۾ لکيل آهي ته فقه حنفي جي پوک ان پوکي آهي. اهو ڪير آهي؟ سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه. حوالو المعجم الڪبير طبراني جو، الرد علي الجهميه امام دارمي جو، ڪتاب التوحيد ابن خزيمه جو، صحيح سند سان، امام ذهبي ڪتاب العلوم جي اندر چوي ٿو سند صحيح آهي. اها روايت ڪهڙي آهي؟ عبدالله بن مسعود چوي ٿو ته دنيا جي آسمان جيڪي مٿي آهن ست آهن، ست آسمان مٿي آهن. هي جو پهريون آسمان ۽ ٻيو آسمان ٻنهي جي وچ ۾ فاصلو چوي ٿو 500 سالن جي مسافري جي برابر. وري ٻيو آسمان ۽ ٽيون آسمان ان جي وچ ۾ فاصلو 500 سالن جي مسافري جي برابر آهي. هر ٻن آسمانن جي وچ ۾ مسافري 500 سالن جي ان جي برابر فاصلو آهي. پوء سيدنا عبدالله بن مسعود چوي ٿو ته هڪ ستون آسمان ۽ الله جي ڪرسي انهي ٻنهي جي وچ ۾ 500 سالن جي مسافري جو فاصلو آهي. وري الله جي ڪرسي ان کان مٿي پاڻي آهي. ڪرسي ۽ پاڻي جي وچ ۾ 500 سالن جي مسافري جو فاصلو آهي، انهي پاڻي تي عرش آهي ۽ عرش مٿي الله آهي. وهو فوق العرش ويعلم ما انتم عليه ۽ جيڪي ڪجهه توهين ڪريو ٿا، جنهن حال ۾ آهيو، الله ڄاڻي ٿو. عبدالله بن مسعود صحيح سند سان روايت تعويل ڪري ڏيکار. چيو الله عرش تي آ ۽ ڄاڻي ٿو جيڪي ڪجهه توهان ڪريو پيا، ان جو علم هر جاء تي آ، وعلمه في ڪل مڪان، ليڪن ان جي ذات عرش تي مستوي آ. عبدالله بن مسعود رضي الله عنه جو هي جيڪا روايت آهي محدثين ڪرام چون ٿا اها حقيقت ۾ حڪماً مرفوع آ. آهي موقوف روايت پر حڪماً مرفوع آهي ڇو اهڙي ڳالهه جنهن جو تعلق غيب سان هجي صحابي پنهنجي طرفان نٿو ڪري سگهي. ان الله جي رسول کان اها ڳالهه ٻڌي آهي. حڪماً مرفوع آهي. هاڻي عبدالله بن مسعود جو قول آيو روايت آئي موقوف روايت مون کي هڪڙو صحابي ڏيکاريو جنهن جو عقيدو ان جي خلاف هجي. آئون بدين ۾ ويٺو آهيان، جڏهن چاهيو رابطو ڪريو. مون کي هڪڙو صحابي ڏيکاريو جنهن چيو هجي، الله هر جاء تي موجود آهي. الله هر جاء تي موجود آهي. هڪڙو صحابي بلڪه ٻڌائيندو رهان، مولانا عبدالحي لکنوي. حنفي عالم، ان جو ڪتاب منهنجي لائبرري ۾ موجود آهي، مجموعة الفتاويٰ، ان ۾ لکي ٿو، اجماع سلف آهي ته الله تعاليٰ عرش تي مستوي آهي ۽ توهين سڀ ڄاڻو ٿا جنهن کي علم آهي ته سلف ۾ سڀ کان پهرين صحابه آهن، پوء تابعين آهن، پوء تبع تابعين آهن. اجماع سلف آهي. عبدالحي لکنوي صاحب لکي ٿو، الله عرش تي مستوي آهي. توهان کي سلف ۾ هڪڙو ماڻهو ڪونه ملندو جيڪو چوي ته الله ذات جي لحاظ کان هر جاء تي موجود آهي. اهو منهنجو قرض آهي، ڏسان ڪير ٿو ٻڌائي. اڃا ٻيو دليل، اهو به صحابيه جو عورت. زينب بنت جحش رضي الله عنها الله جي نبي جي پڦي جي ڌيء آهي. پهريائين نڪاح ٿيو سيدنا زيد بن حارثه سان، طلاق ٿي وئي. بعد ۾ نڪاح ٿيو الله جي پياري پيغمبر سان. پر صحيح بخاري جي روايت آهي، ڇا چوندي هئي؟ ڇا چوندي هئي ان نڪاح جي باري ۾، شادي جي باري ۾؟ چوندي اوهان جي شادي اوهان جي گهر وارن ڪرائي، زوجڪن اهاليڪن، اوهان جي شادي اوهان جي گهرن وارن ڪرائي. پنهنجي باري ۾ ڇا چوندي؟ وزوجني الله، منهنجو نڪاح منهنجي شادي رب العالمين ڪرائي آ، ستن آسمانن کان مٿي. صحيح بخاري جي روايت، ستن آسمانن کي فوق سبع سماوات، ستن آسمانن کان مٿي الله تعالي منهنجي شادي ڪرائي. هي ٻيو دليل صحيح بخاري جي روايت، سيده زينب بنت جحش رضي الله عنها. هي صحابه جو عقيدو آهي. اڄ عقيدو پاڻ وٽ آهي. اچو ٻيو نقطو ٻڌايان عقيدي جو. اڄ اسان جا ڪيترا مولوي همراهه، ڪيترا جيڪي ڪاروبار ڪريو ويٺا آهن تعويذن ۽ ڌاڳن جو، ڪيترا تعويذ فروش آهن، تعويذ ڪري ماڻهن کي ڏين ٿا، ڪيترا ڌاڳا پڙهي ڏين ٿا، ڪاروبار. مزيدار ڳالهه، پاڻ وري بيمار ٿئي ته اسپتال ۾ داخل. توهان ڪڏهن ڏسو ته سهي، وڏا وڏا پير صاحبان جڏهن هارٽ اٽيڪ ٿيندو اٿن، سڌو N I C V D ۾ ته گهڻو ڪري غريب ويندا آهن، هي کڄي ويندو آغا خان يا سائوٿ سٽي هاسپيٽل. آغا خان ڇو ويو؟ تعويذ نه ڪم وٺي ها نه، ڌاڳي کان ڪم وٺي ها. ٽنگ ڀڄي ٿي، تعويذ ٻڌي نه، پاڻهي هڏي صحيح ٿي ويندي. ڇو ٿو وڃي سرجري جي لاء آرٿوپيڊڪ ڊپارٽمينٽ ۾؟ پاڻ تي تڪليف اچي ته پهچن ٿا فورن اسپتال جي اندر ۽ قوم کي بيوقوف بنائي تعويذن ۽ ڌاڳن جي پٺيان. منهنجو نقطو ياد رکجو، پاڻ ڊاڪٽر به آهيان. جنهن به ڌاڳا ۽ تعويذ ٻڌا نه، اهو اندران ٽٽي ويندو، ڪمزور ٿي ويندو، ڀاڙيو ٿي ويندو. نفسياتي مريض مون ڏٺو آهي، گهڻو ڪري اسان وٽ جيڪي ايندا هئا ڌاڳا ۽ تعويذ ٻڌي نفسياتي مريض هوندا هئا. انهن کي خوف ٿيندو ته متان ڌاڳو ٽٽي نه پوي، تعويذ ٽٽي ويو مري پوندس. رکواني وٺي ويندي. بزدل بنجي ويندا آهن. عقيدو هوندو آهي ته اهو تعويذ مون کي تندرستي ڏئي پيو. سيدنا عبدالله بن مسعود رضي الله عنه پنهنجي گهر ۾ داخل ٿيو، زال جو نالو آهي زينب، ڳچي ۾ ڌاڳو ٻڌل آهي. هڪڙي يهودي عالم کان پڙهائي ٻڌو هئائين، اک ۾ تڪليف هئي. سيدنا عبدالله بن مسعود پهريون سوال اهو ڪيو، زينب اهو ڌاڳو تو ڇو ٻڌو آهي؟ ڇو ٻڌو اٿئي؟ وري به توهان کي دعوت فڪر ڏيان ٿو. اهي حديثون ائين ڪونهن، هڪ هڪڙي ۾ پوائنٽ آهي. عبدالله بن مسعود سوال ڇو ڪيو؟ جيڪڏهن ڌاڳن جو رواج هجي ها ته سوال ڪري ها. ڀئي ڌاڳن جو رواج ان دور ۾ هجي ها، تعويذن جو رواج هجي ها، عبدالله بن مسعود زال کان ڇو پڇي ها؟ توهان ڪنهن کان پڇندؤ ڪونه ته ڪپڙا ڇو پاتا اٿئي، ٽوپي تو ڇو پاتي آ؟ خبر آ ماڻهو پائيندا آهن. معنيٰ رواج ڪونه هو. زينب تو ڌاڳو ڇو ٻڌو آهي؟ جيڪڏهن يهودي عالم پڙهي ڏنو، ٻڌڻ سان سور اک جو ختم ٿي ويو. هاڻي هڪڙو نقطو آهي، ڇا فائدو ٿي وڃي ته شيء حلال ٿي ويندي؟ ڪڏهن ڪڏهن ماڻهو چوندا آهن، سائين توهان مڃو ڪونه ٿا، اسان کي فائدو ٿيو آهي. ڇا فائدو ٿيڻ ڪنهن شيء جي حلال هجڻ جو دليل آهي؟ فائدا ته شراب ۾ به ڪجهه آهن، حلال ٿيندو؟ فائدا ته سوئر جي گوشت ۾ به آهن، حلال ٿيندو؟ ياد رکي ڇڏيو، حلال اهو آهي جنهن کي قرآن حديث حلال چون. جنهن کي قرآن. حديث حلال چون، اها شيء حرام آهي. عبدالله بن مسعود جڏهن اهو ڳالهه ٻڌي، زال کي چيائين ته زينب اهو ڌاڳو ٻڌو ئي پيو هجي. نه، اڳتي هٿ وڌائي ڌاڳي کي ٽوڙي ٿو. پوء ڇا ٿو چوي، انتم آل عبدالله لا غنيٰ عن الشرڪ، اي عبدالله جي گهر واري توکي شرڪ جي ضرورت ناهي، تون ان کان بي نياز آهين، ان کان مستغني آهين. ابن مسعود ڌاڳي کي شرڪ چئي ٿو. اهو سلف جو فهم ڪونهي جو تعويل ٻڌا وڃن. سلف جو فهم صحابه کان وٺو. پهرين صحابي آ. اهو ڌاڳو شرڪ آ. الله اڪبر اسان جو عقيدو آهي صحابه. اچو ٻيو پوائنٽ صحابه ڪرام رضي الله عنهم الله جي نبي تي ايمان ڪيئن آندو؟ پاڻ جو ايمان اهو آهي؟ آهي اهو ايمان؟ پياري پيغمبر تي ايمان ڪيئن آڻجي صحابه کان سکو. ٻه حوالا توهان کي ڏيان ٿو. پيغمبر جو فرمان جيڪڏهن ثابت آهي، صحيح سند سان مروي آهي، حق آهي، ان ۾ ڪو شڪ ڪونهي. اچو پهريون دليل توهان کي ڏيان، سنن ابي دائود صحيح سند سان روايت آهي، پاڻ سڳورا مديني جي بازار ۾ موجود آهن. تيستائين هڪڙو همراهه اعرابي اچي پيو گهوڙو ڪاهي وڪڻڻ جي لاء. پاڻ هن سان ڳالهائين ٿا، سودو طئي ٿيو، رقم طئي ٿي، پاڻ گهوڙو خريد ڪن ٿا، پاڻ فرمائين ٿا، منهنجي پويان اچ، توکي رقم جي ادائگي ڪريان. اهو اعرابي بدو پويان اچي پيو، پاڻ سڳورا ٿورڙو اڳتي نڪري ويا هليا، تيستائين ڪجهه ماڻهو گراهڪ اچي لڳا. ائين ٿيندو آهي نه، ڪو به ماڻهو بازار مان شيء کڻي لنگهندو آهي، ٻيا ماڻهو به اچي پڇندا آهن، بابا رقم ڪيتري آهي، وڪڻندين يا نه؟ ته ڪن چيو، تون وڪڻندين يا نه؟ چي، بلڪل وڪڻان ٿو. دانهن ڪئي، اي محمد صلي الله عليه وسلم! خريد ڪرين ٿو يا نه؟ ته الله جي نبي فرمايو، الله جا ٻانها آئون ته خريد ڪري چڪو آهيان. صرف رقم ڏيڻ جي لاء اڳتي وڃان پيو، سودو طئي ٿي چڪو آهي. ڪيئن ٿو چوين خريد ڪرين ٿو يا نه؟ خريد ڪري چڪو آهيان. هاڻي هن جي ٻي چال هلي. ڪهڙي چال هليائين؟ چوي ٿو ته ڪو شاهد آهي؟ جيڏي مهل سودو طئي ٿيو پئي تڏهن ڪو ماڻهو ڪونه هو الله جي پياري پيغمبر ۽ انهي اعرابي کان سواء. هن ڏٺو ته هاڻي ڪامياب ٿي ويندس. تيستائين سيدنا خزيمه بن ثابت رضي الله عنه اهو اتي پهچي ويو، ڳالهيون ٻڌي پيو الله جي رسول جون اعرابي. اوڏي مهل پهريائين ڪونه هو. جڏهن ڳالهه ٻولهه هلي پئي ٻڌا ٻڌي ٿو. چوي ٿو آئون شاهدي ڏيان ٿو الله جي رسول توکان گهوڙو خريد ڪيو آهي. پاڻ سڳورن پڇيو خزيمه تون شاهدي ڪيئن ٿو ڏين؟ تون ته موجود به ڪونه آهين. چي الله جا رسول جڏهن توهين چئو پيا ته مون گهوڙو خريد ڪيو آهي، توهين ڪڏهن غلط ڳالهه ڪري سگهو ٿا؟ جڏهن توهان چيو آهي ته منهنجو ايمان آهي، پيغمبر جيڪي ڪجهه چوي حق آهي، توهان يقيناً گهوڙو خريد ڪيو آهي. رسول الله فرمايو، خزيمه اڄ کان پوء تنهنجي شاهدي ٻن ماڻهن جي شاهدي جي برابر آهي. ٻن ماڻهن جي شاهدي جي برابر. اهو اعزاز ڇو مليو؟ پياري پيغمبر جي فرمان جي تصديق، اهو آهي ايمان بالرسول. اڄ حديثون اچن ٿيون صحيح سند سان، اسين مڃڻ لاء تيار ڪونه. حديث آهي پر منهنجي امام عمل ڪونه ڪيو آهي. تو ڪلمو امام تي پڙهيو آهي؟ تو ڪلمو امام جو پڙهيو آهي؟ مون کي هڪڙو قول ڏيکار. امام ابو حنيفه جو، امام مالڪ جو، امام شافعي جو، امام احمد بن حنبل جو يا ڪو ٻيو امام به هجي، منهنجو چئلينج آهي هڪڙو قول ڏيکار ڪي امام چيو هجي ته حديث اچي وڃي ان کي ڇڏي ڏيو، منهنجو قول وٺو، مون کي هڪڙو حوالو پيش ڪر. ولن تفعلوا نٿو ڪري سگهي. امام ابو حنيفه ڪٿي چيو آهي؟ امام مالڪ چيو آهي؟ شافعي چيو آهي؟ احمد بن حنبل چيو آهي؟ جن چيو ڪونهي تن جي ڪڍ لڳا پيا آهيو، پويان لڳا پيا آهيو. جنهن چيو آهي فاتبعوني منهنجي اتباع ڪريو، اتباع ڪرڻ جي لاء تيار ڪونهي. ٻيو حوالو ايمان الله جي رسول جي فرمان تي. پاڻ سڳورا ويٺا آهن بيت الله ۾، سيدنا عدي بن حاتم رضي الله عنه هلي آيو. ان پاڻ راوي روايت ڪري ٿو، هڪڙو ماڻهو هلي آيو الله جي رسول، غربت آهي، مسڪيني آهي، شڪايت ڪيائين. ٻئي ماڻهو شڪايت ڪيائين، ڦر مار آهي. رهزن آهن، ڌاڙيل آهن، چور آهن. اچي هنن ٻن ماڻهن شڪايتون ڪيون. رسول الله صلي الله عليه وسلم ڳالهيون ٻڌيون. ابي کي چوندا، ابي! هڪڙو ٽائيم اهڙو ايندو جڏهن حيرا جي شهر کان هڪڙي نوجوان عورت هلندي، بيت الله جو طواف ڪندي، ان کي الله کان سواء ڪنهن جو ڊپ ڪونه هوندو. ايترو امن امان. ادي! قيصر ۽ ڪسريٰ جا خزانا فتح ٿيندا، توهان فتح ڪندو. ۽ ٽيون. اهڙو وقت ايندو جڏهن ماڻهو زڪوات کڻي نڪرندو، وٺڻ وارا ڪونه هوندا. زڪوات وٺڻ وارا ڪونه هوندا. بخاري، مسلم، ابن حبان، مسند احمد، ڪيترن حديثن جي ڪتابن جي اندر مختلف الفاظ سان اها روايت مروي آهي. عدي بن حاتم چوي ٿو، مون ٻه نشانيون زندگي ۾ ڏٺيون. هڪڙي عورت آئي، بيت الله جو طواف ڪيائين ۽ رواني ٿي وئي، ان کي ڪنهن جو خوف ڪونه. ڪسريٰ ۽ قيصر جا خزانا اسان فتح ڪيا، آئون پاڻ شامل هئس. پر ٻي نشاني اڃا مون ڪونه ڏٺي آهي. ڪهڙي نشاني؟ ته زڪوات ڏيڻ جي لاء توهان نڪرندو، ڪو ماڻهو زڪوات وٺڻ وارو ڪونه هوندو. هاڻي ڏسو عدي بن حاتم جو ايمان الله جي نبي جي فرمان تي، صحابه جو عقيدو ڏسڻو آهي. هي حديثون توهان ڏسو. چوي ٿو، مون اها نشاني ڪونه ڏٺي آهي ته زڪوات کڻي ڪو ماڻهو نڪرندو، وٺڻ وارا ڪونه هوندا. والله لتڪونن الثالثه، الله جو قسم ضرور به ضرور اها ٽين نشاني به صحيح ثابت ٿيندي. لام تاڪيد لاء، نون تاڪيد جي لاء، ضرور به ضرور. اها نشاني به ثابت ٿيندي ۽ بعد جو دور آيو. بعض جيڪي مؤرخين لکن ٿا، عمر بن عبدالعزيز رحمه الله جي زماني جي اندر زڪوات وٺڻ وارا ڪونه رهيا. ۽ الله جي نبي فرمايو ته اسان جو ايمان اهڙو آهي، آهي ايترو پڪو ۽ پختو ايمان. اچو اڳتي الله جي نبي جي تباهه ڪيئن ڪبي آ، پيروي ڪيئن ڪبي آ، صحابه کان سکو. ڪهڙي طريقي سان ڪبي آ؟ اڄ اسين بهانا بنايون ٿا. بابا منهنجو مذهب ڪونهي، منهنجو مسلڪ ڪونهي، آئون فلاڻو آهيان، فلاڻو آهيان، شافعي آهيان، حنفي آهيان، مالڪي آهيان، حنبلي آهيان، جعفري آهيان، منهنجو مسلڪ ناهي. الله جا ٻانها، الله جي نبي جي حديث اچي چڪي آهي، هاڻي تنهنجو فرض آ جهڪي پئو. حديث آڻو جي صحابه ڪندا هئا. سيدنا عبدالله بن عمر رضي الله عنه جي باري ۾ اچي ٿو، ابو داؤد جي روايت، هڪڙي دفعي پاڻ خطبو ڏين پيا، پاڻ سڳورا، ان زماني ۾ عورتون مسجد ۾ اچي نماز پڙهنديون هيون مردن سان گڏ، مرد اڳيان بيهندا هئا، عورتون پوئتي هونديون هيون، جيئن الله جو پيارو پيغمبر سلام ورائيندو هو، مرد پنهنجي جڳهه تي ويٺل هوندا هئا، عورتون نڪري وينديون هيون. ان زماني ۾ نماز مسجد ۾ پڙهنديون هيون. ها الله جي نبي فرمايو، عورت جي افضل نماز ان جي گهر جي ڪمري جي اندر آهي، پر مسجد ۾ اچي نماز پڙهڻ جي اجازت طلب ڪري، ان کي منع نه ڪريو، روڪيو نه. الحمدلله اڄ به اهل حديثي مساجد جي اندر عورتون اچن ٿيون. ماڻهو چوندا آهن سائين بي پردگي، بي پردگي ڇا جي؟ الڳ نماز پڙهن ٿيون، باپرده اچن ٿيون. اسان جا علماء به چوندا آهن سادگي سان اچو، باپرده اچو، خوشبو نه لڳايو. الڳ انتظام آهي، عورت جائز نماز پڙهي سگهي ٿي. سائين بي پردگي عجيب توهان جو معنيٰ الزام آهي ۽ عذر آهي. بي پردگي ڪٿي آهي؟ ها جيڪڏهن اهو اصول قائم ڪندؤ نه ته آئون توهان کان سوال ڪندس. عمري لاء وڃو ٿا، حج لاء وڃو ٿا، طواف ڪندي عورتون ٽڪرائجن پيون، عورتون ٽڪرائجن پيون مردن سان. ڏسان ڪهڙو مفتي آهي جيڪو فتويٰ سڀاڻي جاري ڪري ته عورتون مردن سان گڏ طواف اتي نه ڪن، حج ۾ طواف نه ڪن، ڪنهن مفتي ۾ طاقت آهي جو فتويٰ جاري ڪري؟ ڪونه ڪندو. هتي صرف ان لاء فتوائون جاري ڪري ٿو جو اهل حديث جيڪو الحمدلله سنت کي جاري نه ڪرڻ کي روڪيو ڪيئن وڃي. هتي فتويٰ جاري ڪر نه مڃان توکي ڪونه ڪندين. ان زماني جي اندر عورتون اينديون هيون مسجد نبوي ۾ پاڻ سڳورا خطبو پيا ڏين، پاڻ فرمائيندا لو ترڪنا هذا الباب للنساء، مسجد نبوي جو هڪڙو دروازو آهي ان ڏانهن اشارو ڪن ٿا. اشارو ڪندي چون ٿا ڪاش اسان هي دروازو عورتن جي لاء خاص ڪري ڇڏيون، اتان عورتون ئي داخل ٿين، عورتن جي لاء ئي هجي. الله جي نبي حڪم ڪونه ڏنو. حڪم ڇا آهي؟ بابا هي دروازو عورتن جي لاء رهي ٿو. نه. خواهش جو اظهار ڪن ٿا. لو ترڪنا هذا الباب ڪاش اسين دروازو عورتن لاء ڇڏي ڏيون. خاص ڪري ڇڏيون. راوي چوي ٿو، امام نافع ته عبدالله بن عمر اتي موجود هو، الله جي نبي جو فرمان ٻڌائين، ان کان پوء مرڻ گهڙي تائين ڪڏهن ان دروازي مان داخل ڪونه ٿيو. هي آهي اتباع رسول، هي آهي پياري پيغمبر جي پيروي. انهي دروازي مان وري ڪڏهن داخل نه ٿيو مسجد نبوي جي اندر. ٻيو واقعو، جابر بن عبدالله رضي الله عنه کان مروي روايت، امام ابن حبان صحيح ابن حبان جي اندر ۽ ٻيا ڪيترا محدث انهن اها روايت ڪئي آندي آهي صحيح سند سان، جابر بن عبدالله چوي ٿو اسين جهادي سفر ۾ هجون، جهادي سفر ۾ هجون، تيستائين جابر بن عبدالله ڇا ڪيو جو خچر جيڪو وٽس هو ان تان لهي پيدل هلڻ لڳو، سواري کي ڇڏي پيدل پيو هلي. سفر به پري جو آ، سواري موجود آ، ڇڏي ٿو، لهي ٿو ۽ پيدل هلي ٿو. دستي جو امير هو مالڪ بن عبدالله صحابي رضي الله عنه، هو هلي آيو، چي عبدالله، جابر، مون کي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي، سواري به توهان وٽ آهي، پوء به توهين پيدل پيا هلو، سواري هوندي توهان پيدل پيا هلو، ڇو؟ جيڪو الله جي نبي کان ٻڌو آهي ته جنهن ماڻهو جي پيرن تي الله جي رستي ۾ مٽي لڳي وئي ان تي جهنم جي باهه حرام آهي. تنهن ڪري چاهيان ٿو پيدل هلان مٽي پيرن کي لڳي. الله اڪبر! مالڪ بن عبدالله ڇا ڪيو ٿورو اڳتي وڌي ويو. اڳتي وڌي دانهن ڪري چوي ٿو تان ته پورو لشڪر ٻڌي. پاڻ ٻڌي چڪو آهي حديث، هاڻ ٻڌرائڻ چاهي ٿو. دانهن ڪري چوي ٿو، جابر! توهين پيدل ڇو پيا هلو؟ جابر بن عبدالله رضي الله عنه سمجهي ويو ته امير صاحب چاهي ٿو حديث وڏي سڏ ٻڌايان. چي ادا الله جي نبي جو فرمان آهي، جن پيرن تي مٽي لڳي وڃي الله جي رستي ۾ ان تي جهنم جي باهه حرام آهي. حديث جو ٻڌائڻ، جيڪي ماڻهو سوارين تي ويٺل هئا سڀ ڊپ ڏئي لهي پيا. راوي چوي ٿو، فما رأيت فما رأيت يوما اڪثر ماشيا منه، ان ڏينهن جيترا مون پيدل هلڻ وارا ڏٺا، ايترا پيدل هلڻ وارا مون ڪڏهن ڪونه ڏٺا. پيرن تي مٽي لڳي تان ته جهنم جي عذاب کان بچي وڃن، ڇو؟ الله جي نبي جو فرمان آهي. پياري پيغمبر جو فرمان آ ۽ ٻڌائيندو هلان، اختلاف ٿيندو هو، الله جي نبي جي حديث وچ ۾ آڻيندا هئا، مقابلي ۾ وڏي کان وڏو ڇو نه هجي، ان جي ڳالهه کي رد ڪري ڇڏيندا هئا. جي هاڻي سيد عبدالقيوم صاحب هڪڙو مثال پيش ڪيو، ٻيو مثال آئون پيش ڪريان ٿو، سنن ڪبريٰ بيهقي منجهان صحيح سند سان. سيدنا عبدالله بن عباس رضي الله عنهما ويٺل آهي، هڪڙو ماڻهو هلي آيو، ان چيو سائين ڀلا ڳالهه ٻڌو ته هي انسان جون جيڪي آڱريون آهن، جيڪڏهن ڪو ماڻهو جهيڙو ڪري ٿو، ويڙهه ڪري ٿو، انهن کي ضايع ڪري ڇڏي ٿو، ڀڃي ڇڏي ٿو ته ان جي عدت، ان جي معنيٰ ته جيڪا سا ديت ڪيتري آهي؟ ديت ڪيتري آهي؟ اسان ته ٻڌو آهي سيدنا عمر فاروق چوندو هو ته آڱوٺي جي جيڪا سا معنيٰ ته 15 اٺ آهي. هي جيڪا شاهدي واري آڱوٺ، آڱر جيڪا آهي انهي جي ديت 10 اٺ آهي. وچ واري آڱر انهي جي ديت 10 اٺ آهي. اهي گهڻا ٿيا 35 ۽ هي جيڪا رنگ فنگر انگريزي ۾ چئبو آهي جنهن ۾ معنيٰ ته ماڻهو منڊي پائيندو آهي انهي جي ديت 9 اٺ آهي ۽ چيچ جي ديت 6 اٺ آهي. پنج آڱريون، 50 اٺ، پر الڳ الڳ، 15، ڏهه، ڏهه، نو ۽ ڇهه. اسان ٻڌو آهي ته عمر فاروق چوندو هو ته ديت جيڪا آهي، آهي 50، پنجن آڱرين جي، پر الڳ الڳ آهي. هاڻي عبدالله بن عباس جو جواب ٻڌجو. سامهون عمر فاروق جو حوالو پيش ڪيو ويو آهي. ڪي مولوي جو نه، ڪي مفتي جو نه، تنهنجا سڀ مفتي قربان وڃن عمر فاروق تان مقابلو نه ٿا ڪري سگهن، تنهنجا سڀ عالم گڏجي عمر ابن خطاب جو مقابلو نه ٿا ڪري سگهن. ڇا چيائين؟ رحم الله عمر قول رسول الله صلي الله عليه وسلم احق ان يتبع من قول عمر. اعتراض ڪونه ڪيائين، پهرين دعا ڏنائين، الله جون رحمتون هجن عمر فاروق تي، الله رحم فرمائي عمر فاروق تي. پر الله جي نبي جو فرمان وڌيڪ حقدار آهي جو ان جي پيروي ڪئي وڃي ۽ جيڪڏهن ان جي مقابلي ۾ عمر بن خطاب جو قول آهي ان کي ڇڏيو وڃي، الله جي نبي جو فرمان وڌيڪ حقدار آهي ته ان کي ورتو وڃي. جي رسول الله فرمايو، هر آڱر جي ديت 10 اٺ آهي، چيچ جي به 10 اٺ آهي، آڱوٺي جي به 10 اٺ آهي. شاهدي واري آڱر جي به 10 اٺ آهي، وچ واري آڱر جي به 10 اٺ آهي، هي جيڪا آڱر آهي جنهن ۾ منڊي پائبي آهي، رنگ فنگر، ان جي ديت به 10 اٺ آهي، هر آڱر جي ديت 10 اٺ آهي. اتي ضمناً هڪڙو ٻيو عرض ڪندو هلان، اسلام جي عظمت. ماڻهو چون ٿا اسلام بابا انسان کي حق ڪونه ڏنائين. الله جا ٻانهو اڄ هڪڙي اٺ جي قيمت ڇا آهي؟ جهڙو تهڙو اٺ به اڍائي لک جو قريبن آهي، 2 لک کان اڍائي لک. مون کي ٻڌايو هڪ آڱر ضايع ٿي وڃي 10 اٺ گهڻا ٿا پوندا؟ 22 20 22 لک ديت. جيڪڏهن واقعتاً شرعي نظام هجي ڪنهن جي جرئت ٿيندي جو مسلمان ڀاء کي نقصان پهچائي؟ هي آ دين اسلام. آڱر جي ديت توهان ڏسو 10 اٺ. الله اڪبر ان کان پوء ٻڌائيندو رهان دوستو صحابه ڪرام رضي الله عنهم جو بعض مسئلا اهڙا آهن منهنجو ڪتاب انشاء الله نومبر ۾ اچي پيو اوهان جي سامهون ايندو الله جي فضل ڪرم سان منهنجي دعوت آهي ضرور ان ڪتاب کي انشاء الله پڙهجو ڪيترا حقائق اوهان تي واضح ٿي ويندا جا ان ۾ 10 مثال مون پيش ڪيا آهن جو اجماع صحابه هڪ پاسي آهي ۽ اسان جي قوم جي مولوين جي فتويٰ ٻئي پاسي آهي آئون ان ٻه ٽي مثال پيش ڪريان ٿو. پهريون مثال، الله جي نبي جو فرمان به ٻڌايان ٿو، صحابه جو اجماع به ٻڌايان ٿو. پاڻ سڳورا فرمائن ٿا، لا نڪاح الا بولي، ولي راضي نه آهي ڇوڪري جو نڪاح ڪونه ٿيندو. پيء جيئرو آهي پيء ولي ٿيندو، گذاري چڪو ڏاڏو ولي ٿي سگهي ٿو، ڀاء ولي ٿي سگهي ٿو، چاچو ولي ٿي سگهي ٿو. مرد ولي ٿيندو، عورت ولي نه ٿيندي. پاڻ سڳورن فرمايو، ڪا عورت ٻي عورت جو نڪاح نه ڪرائي. اڄ اخبارن ۾ ڏسو، ڇوڪريون گهران ڀڄن ٿيون، ماء راضي آ، ماء نڪاح پئي ڪرائي. ڪورٽون فيصلو پيون ڏين ۽ مولوي به فتويٰ پيا ڏين ته نڪاح جائز آ. حالانڪه شريعت ڇا ٿي چوي، عورت عورت جو نڪاح نٿي ڪرائي سگهي. ولي نٿي ٿي سگهي. ولي هجڻ لاء شرط آ ته مرد هجي. الله جي نبي فرمايو، جنهن عورت ولي جي رضامندي کان سواء نڪاح ڪيو، فنڪاحها باطل، فنڪاحها باطل، فنڪاحها باطل، ٽي دفعا فرمائن ٿا ان جو نڪاح باطل آهي، باطل آهي، باطل آهي. هاڻي اها ٿي حديث رسول. اچو صحابه ڇا ٿا چون. ٺيڪ آهي نه؟ صحابه ڇا ٿا چون؟ سيدنا عمر بن خطاب، سيدنا علي بن ابي طالب رضي الله عنهما، جيڪڏهن ڪو ماڻهو ڇوڪري ڪا هوندي هئي ولي جي رضامندي کان سواء نڪاح ڪندي هئي ته ان کي سزا ڏيندا هئا، ان جوڙي کي سزا ڏيندا هئا. شادي ڪرڻ واري کي جيڪا ڇوڪري گهران ڀڳي آ. بلڪه ٻڌائي ٿو هلان، امام ابن منذر لکي ٿو الاوسط جي اندر اٺون نمبر جلد، حافظ بن حجر لکي ٿو فتح الباري جي اندر ته انهي مسئلي تي سڀني صحابه جو اجماع آهي، هڪڙو صحابي مخالف ڪونهي، سڀ جا سڀ چون ٿا ولي کان سواء نڪاح ڪونه ٿيندو. ولي جي رضامندي کان سواء نڪاح ڪونه ٿيندو. ڪيڏانهن وئي تنهنجي دعويٰ حب صحابه جي؟ ڪيڏانهن وئي تنهنجي دعويٰ حب صحابه جي؟ اجماع صحابه آهي، نڪاح نه ٿيندو. سڀ جا سڀ صحابه متفق آهن. فتح الباري کولي ڏس، الاوسط ابن منذر جو کولي ڏس. پهريون مسئلو، هلو ٻيو مسئلو ٻڌايان، رفع اليدين. الله اڪبر جڏهن بيان ڪندا آهيون ڪي دوست ڏڪي ويندا آهن اهو موضوع ڇو ٿو بيان ٿئي، ڇو الله جي پياري پيغمبر. هن ڌرتي تي هڪ نماز بنا رفع اليدين جي ناهي پڙهي. منهنجو چئلينج آ ڪا صحيح حديث جنهن تي محدثين ڪرام جي جرح نه هجي مونکي ڏيکار. ڪا به ڪونهي. هنا صحيح بخاري جي اندر پنج روايتون امام بخاري هڪ ٻئي پويان آنديون آهن. صحابه رفع اليدين ڪندا هئا. امام بخاري چوي ٿو، هڪڙو به اهڙو صحابي ڪونهي، ولم يثبت عن احد من اصحاب النبي صلي الله عليه وسلم انه لا يرفع يديه، هڪڙو به اهڙو صحابي ناهي جيڪو رفع اليدين نه ڪندو هجي. هڪ به صحابي ڪونهي. بلڪه ٻڌائيندو هلان وڏو دليل، جيڪي چون ٿا منسوخ آهي، اڄ جواب وٺو مون کان. سائين منسوخ آهي. صحابه هٿ کڻندا هئا، نبي صاحب فرمايو گهوڙي جي پڇ وانگر پنهنجا هٿ ڇو ٿا کڻو؟ استغفر الله ثم استغفر الله. هيڏو وڏو حملو پياري پيغمبر جي سنت تي. رفع اليدين کي چوڻ گهوڙي جو پڇ؟ پنهنجي ضمير کان پڇ. هوڏانهن چئو ٿا ته پهرين رفع اليدين ڪندا هئا، چئو ٿا نه، پوء منسوخ ٿي وئي. آئون توهان کان پڇان ٿو، ڪامن سينس جو سوال آهي، ويهي غور سان منهنجي ڳالهه ٻڌو. چئو ٿا ته الله جو نبي پهريائين ڪندو هو، پوء ڇڏي ويا. جيڪو ڪم الله جي نبي پهريان ڪيو هجي ان کي چوندا گهوڙي جو پڇ؟ ان کي چوندا؟ نعوذ بالله. صحابه به چئي پئي سگهيا سائين ڪلهه ته توهان به رفع اليدين ڪئي پئي، هاڻي اسان کي منع ٿا ڪريو. جيڪا بقول توهان جي پهريائين ڪندا هئا بعد ۾ ڇڏي ويا، ڇا ان عمل کي پاڻ گهوڙي جو پڇ چوندا؟ ڪجهه ته دماغ پنهنجو استعمال ڪريو. ان رفع اليدين سان تعلق ئي ڪونهي. صحابه سلام جي وقت هٿ کڻندا هئا ساڄي ۽ کاٻي، الله جي نبي ان کان منع فرمائي. سڪون اختيار ڪريو، گهوڙي جي پڇ وانگر پنهنجا هٿ نه کڻو. ۽ توهان ڏٺو آهي گهوڙو جڏهن بيهندو آهي ان کي به ڪڏهن چيڪ ڪريو، پڇ ان جو رائيٽ ۽ ليفٽ ٿيندو پيو آهي. رائيٽ ۽ ليفٽ ڪڏهن توهان ڏٺو آهي ته گهوڙي جو پڇ هيئن ٿئي؟ ادا رفع اليدين ڪيئن ڪندا آهيو؟ هيئن ڪندا آهيو نه مٿان کان هيٺ، مٿان کان ته هيٺ ايندا آهن. گهوڙي جو پڇ ڪيئن هوندو آهي؟ رائيٽ ليفٽ. معنيٰ عقل به تسليم ڪونه ٿو ڪري. جڏهن ماڻهو ڌڪا هڻندو آهي نه، پيغمبر جي حديث کي رد ڪرڻ جي ڪوشش ڪندو آهي، الله پڪڙائي ڇڏيندو آهي. وڃي گهوڙي کي سڀاڻي ڏسجان. اوهان جي شهر هوندا، اڏيرو لال ۾ به هوندا گهڻو ڪري. وڃي ڏسجان ان کي ڪيئن ٿو پڇلو ڏي. الله اڪبر. هاڻي ٻڌائيندو هلان ته امام حسن بصري جو نالو ٻڌو اٿو؟ عظيم تابعي. حميد بن هلال ٻئي عظيم تابعي آهن. تابعي ان کي چئبو آهي جيڪو صحابه جي صحبت ۾ رهيو هجي. اهي چون ٿا ته صحابه ڪرام جڏهن نماز پڙهندا هئا، رڪوع ۾ وڃڻ وقت، رڪوع کان اٿڻ وقت جڏهن هٿ کڻندا هئا، فڪأنما ايديهم مرابع، انهن جا هٿ ائين هوندا هئا ڄڻ وجهڙيون هجن. ماڻهو وجهڙي سان واهه ڪندو آهي نه؟ ڏٺو آهي نه توهان؟ وجهڙي سان ماڻهو واهه ڪندو آهي، ڄڻ انهن جا هٿ وجهڙيون هجن. صحيح سند سان روايت آهي، امام بخاري جزء رفع اليدين جي اندر روايت آندي آهي سند سان، صحيح سند سان. هاڻي مون کي ٻڌايو جيڪڏهن منسوخ هجي ها صحابه الله جي نبي جي وفات کان پوء ڪيئن ڪندا؟ ڪيئن ڪندا جيڪڏهن منسوخ هجي ها؟ پر افسوس قريبن 14 15 سال ٿيا آهن اهو سوال ڪندي الله جا ٻانهو ڊيلي وتر نماز ۾ دعا قنوت کان اڳ ۾ الله اڪبر چئي رفع اليدين ڪري ان کان پوء توهان دعا قنوت پڙهندا آهيو اها رفع اليدين الله جي نبي ڪڏهن ڪئي آهي؟ صحيح سان ضعيف روايت هڪڙي ضعيف شايد موضوع روايت آهي جيڪا الاستيعاب جي اندر آهي. ۽ حافظ بن حجر رحمه الله ان تي تبصرو ڪيو آهي الاصابه جي اندر مبشر بن عبيد ڪذاب راوي آهي، ڪوڙي روايت آهي، ڪا صحيح روايت موجود ڪونهي ته دعاء قنوت کان اڳ ۾ الله اڪبر چئي رفع اليدين ڪئي وڃي، جيڪا ثابت نه آهي اها رفع اليدين رد ڪري ٿو، جيڪا الله جي نبي ڪڏهن ڪونه ڇڏي آهي، ان کي ڪرڻ لاء تيار ڪونهي، قيامت ڏينهن رب کي ڪهڙو جواب ڏيندو؟ مون کي ٻڌاء ڪهڙو جواب ڏيندو؟ ظلم ڪونهي؟ هيڏي بي واجبي. الله اڪبر. ان کان پوء ٻڌائيندو هلان دوستو آخري نقطو، ڇو ته ڪلاڪ تي به اسان جو محترم دوست مولانا فضيلت الشيخ سائين شبير احمد جمالي صاحب پويان موجود آهن. آخري مثال توهان کي صحابه جو ڏيندو هلان، سندن سيرت جو، سندن ڪردار جو، ته صحابه ڪرام رضي الله عنهم الله جي پيغمبر جي اطاعت ۾ به اڳڀرا هئا، سنت جا به شائق هئا، نماز پڙهندا هئا پياري پيغمبر جي سنت مطابق، پر هڪڙي ٻي به انهن جي عظمت آهي ته اهي ماڻهو دنيا جا لالچي به ڪونه هئا. اڄ اسان کي ٻڌايو وڃي ٿو نه بابا هي دنيا جا لالچي هئا. دولت جي ڪري وڙهندا هئا. حالانڪ اختلافات ياد رکي ڇڏيو منهنجو هڪڙو نقطو، اختلاف يا جهيڙو ان جو بنياد صرف ۽ صرف بدنيتي ڪونه هوندي آهي، بلڪه بعض اوقات جهيڙا ڀائرن ۾ غلط فهمي جي ڪري به ٿيندا آهن. بعض اوقات جهيڙا دوستن ۾ غلط فهمي جي ڪري به ٿيندا آهن. صحابه جون جنگيون غلط فهمي جو نتيجو آهن. بغض جو نتيجو ڪونهي، بد نيتي جو نتيجو ڪونهي. جي ڏسو شيعه جو ڪتاب آهي، ان جي اندر لکيل آهي ته سيدنا علي رضي الله عنه ان کان ڪن ماڻهن پڇيو سائين جيڪي جنگ جمل ۾ ۽ جنگ صفين ۾ توهان سان وڙهيا ڇا اهي مشرڪ هئا؟ اهو غالباً بحار الانوار جي اندر به واقعو موجود آهي حوالو ۽ ٻيو ڪتاب انهن جو دوستن جو آهي مون کي ڪوئي نالو هينئر ياد نه پيو اچي ان جي اندر موجود آهي ڇا اهي مشرڪ ۽ ڪافر هئا؟ چي هم اخواننا بغوا علينا اهي اسان جا ڀائر هئا جن اسان جي خلاف بغاوت ڪئي. بحار الانوار جي اندر به حوالو موجود آهي ۽ ٻيو ڪتاب منهنجي ذهن مان وسري پيو بنيادي ان جي اندر به حوالو موجود آهي. سيدنا علي رضي الله عنه صحابه سان محبت ڪرڻ وارو هو. ڪڏهن نهج البلاغه ته کڻي ڏسو. پاڻ چيو ته لقد رأيت اصحاب محمد، مون الله جي نبي جا صحابه ڏٺا. فما اري احدا منڪم، اوهان ۾ هڪڙو به اهڙو ڪونه ٿو ڏسان، يشبههم، جيڪو انهن سان مشابهت رکي، اوهان ۾ هڪڙو به اهڙو ڪونه ٿو ڏسان جيڪي مون الله جي نبي جا صحابه ڏٺا. لقد رأيت اصحاب محمد فما اري احدا منڪم، اوهان ۾ هڪڙو به اهڙو ڪونهي جهڙا مون نبي جا صحابه ڏٺا. بلڪه الحواري طوسي جو ڪتاب آهي شيعه عالم جو، ان ۾ سيدنا علي جو قول آهي، لا تسبوا اصحاب محمد، الله جي نبي جي صحابه کي گهٽ وڌ نه ڳالهايو، خراب نه ڳالهايو. غلط زبان استعمال نه ڪريو. الحواري طوسي جو ڪتاب آهي. اوصيڪم توهان کي وصيت ڪريان ٿو باصحاب النبي صلي الله عليه وسلم الله جي نبي جي صحابه جي باري ۾ لا تسبوهم انهن کي گهٽ وڌ نه ڳالهائجو. ۽ اڄ ڪيترا ماڻهو جيڪي گارگند ڪن ٿا. مون کي ٻڌايو. اڄ هڪڙو وري آخري سوال توهان کي پيش ڪري پئي تڪي ختم ڪندس. انشاء الله اهو نقطو ذهن ۾ ويهي رهيو نه ڪڏهن توهان صحابه کان بدگمان نه ٿيندؤ انشاء الله جيڪڏهن آخري نقطو توهان ذهن ۾ ويهاريو. آئون توهان کان پڇان ٿو دين جو بنياد قرآن حديث آهن يا نه آهن؟ بابا قرآن حديث دين جو بنياد آهن يا نه؟ ترڪت فيڪم امرين لن تضلوا ما تمسڪتم بهما ڪتاب الله و سنت نبيه نبي صلي الله عليه وسلم فرمايو دنيا مان وڃان پيو ٻه شيون ٻه حڪم ڇڏيو پيو وڃان هڪ الله جو ڪتاب ٻي منهنجي سنت چنبڙي پوندو مضبوط جهليندو ڪڏهن گمراهه نه ٿيندو. قرآن حديث دين جو بنياد آهن. هاڻي منهنجو سوال توهان تي قرآن ڪنهن پهچايو؟ حديثون ڪنهن پهچايون؟ قرآن هي جيڪو موجود آهي مصحف جي صورت ۾ گڏ ڪنهن ڪرايو؟ ابوبڪر صديق. ابوبڪر صديق اهو قرآن گڏ ڪرايو. مون کي ڪو مائي جو لال صحيح سند سان ثابت ڪري ڏي ته سيدنا علي چيو هجي ته ابوبڪر جيڪو تو قرآن گڏ ڪرايو آهي سو صحيح ڪونهي. اهو قرآن اصلي ڪونهي. مون کي صحيح سند سان ثابت ڪري ڏي. سيدنا علي به نمازن ۾ اهو ئي قرآن پڙهندو هو. اهو ئي قرآن پڙهندو هو يا ڪو ٻيو؟ اهو ئي قرآن. سيدنا ابوبڪر صديق زيد بن ثابت جي ڊيوٽي لڳائي، قرآن گڏ ڪيو ويو مصحف جي صورت ۾ جيڪو الڳ الڳ هو. حديثون ڪنهن پهچايون؟ صحابه. مون کي ٻڌايو صحابه کي وچان هٽائي ڇڏيو، قرآن پهچندو؟ حديثون پهچنديون؟ حديث توهان پڙهي آ ڪڏهن؟ براء مهرباني ڪڏهن حديث جي سند ڏسو. صحيح بخاري کڻو. امام بخاري روايت وٺندو پنهنجي ڪنهن استاد کان. بالفرض امام مالڪ کان روايت ورتائين. امام مالڪ روايت وٺندو امام نافع کان. امام نافع وٺندو عبدالله بن عمر کان. عبدالله بن عمر روايت ڪندو الله جي پياري پيغمبر کان. اها سند آهي. امام بخاري کان وٺي عبدالله بن عمر تائين اها سند آهي. هاڻي ان ۾ آخري راوي ڪير آهي؟ صحابي. آخري راوي ڪير آهي؟ صحابي. اصول حديث آهي، جيڪڏهن راوي مجهول هجي، پتو ئي نه پوي ته ڪير آهي. عدالت معلوم نه هجي، حالات معلوم نه هجن، شخصيت معلوم نه هجي، ضبط معلوم نه هجي، اها روايت ضعيف آهي. جيڪڏهن مجهول راوي اچي ويو، روايت ضعيف آهي، پر خبر اٿو جيڪڏهن صحابي جو نالو معلوم ناهي تڏهن به روايت صحيح ٿيندي، بشرطيڪ هيٺ سند صحيح هجي. لا تضر جهالتهم، ان جو مجهول هجڻ نقصانڪار نه آهي. تابعي چوي ٿو، مون حديث ڪنهن کان ٻڌي؟ عن رجل من اصحاب النبي صلي الله عليه وسلم، الله جي نبي جي ڪنهن صحابي کان، ڪنهن ماڻهو کان مون حديث ٻڌي. بس نالو ڪونه ٿو وٺي، ليڪن روايت صحيح آهي، ڇو ته سڀ صحابه عادل آهن. قرآن پهچائڻ وارا صحابه. اڏيري لال وارو ٻڌجو، حديثون پهچائڻ وارا صحابه، صحابه کي هٽائي ڇڏيو، قرآن توهان تائين ڪونه پهچندو، حديثون ڪونه پهچنديون، جيڪڏهن صحابه کي وچان توهان هٽائي ڇڏيو. تنهن جي ڪري هنن جي محبت ايمان ۾ شامل آهي. ڪڏهن صحابه کان بدگمان نه ٿجو. الله جو قسم کڻي چوان ٿو، بدگمان ٿي ويو، دين کان نڪري ويندو، دين ڪونه رهندو. ڪڏهن بدگمان نه ٿيو. جن جي جنت لاء جن جي لاء الله رضامندي جو اعلان ڪري ڇڏيو، جنت جو اعلان ڪري ڇڏيو، اهي ماڻهو ڪيئن غلط ٿيندا؟ ها انسان هئا، غلطيون ٿي سگهن ٿيون، معصوم ڪونه هئا، ليڪن انهن جون نيڪيون ايئن جي سمنڊ ۽ خطائون ايئن جي چند ڦڙا. نيڪيون ڪيئن؟ سمنڊ. ڪراچي جي ڪناري تي ڏٺو اٿو؟ سمنڊ صحابه جون نيڪيون آهن، خطائون چند قطرا پاڻي جا. الله اڪبر الله تعالي کان دعا گهرون الله تعالي جيڪي مون توهان کي ٻڌايو مون کي ۽ توهان سڀني دوستن کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. صحابه جي باري ۾ الله اسان کي بدگماني کان بچائي سٺو گمان رکڻ جي توفيق عطا فرمائي. اڄوڪي پروگرام اسان جي محترم دوست مولانا عبدالجبار پوري صاحب حفظه الله. آئون انتهائي ٿورائتو آهيان جڏهن کان سائين هتي آيو آهيان الحمدلله هر سال اها ڪانفرنس ٿيندي آهي آئون ڏسان ٿو هر سال ماڻهو وڌندا وڃن اهو الله جو فضل آهي الله جي مهرباني آهي الله تعالي اسان جي انهن شيوخ انهن دوستن جون محنتون قبول فرمائي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.